سلام طعنا يبلنا كبرات تملكتي تلفزيون تግራይ እንኳን በዓል ልደተ ክርስቶስ በሰላም አብጽሐኩም አብጽሐና ክንብል ንፈቱ ናይሎም ማንቲ ዜናና ነስፋት ጋዓስበ በመዳምት ቋንቋ ዓለም ፀሐይ ሓጎስ ምስ መላ ሰሙያ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ ምሳኹም ክንጽንሕና ክሳብ ሞዳታ ምሳና ጽንሑ ትከታተሉ በኽብሪ ዓዲምና ዓለም ፀሐይ ኣብዚ ተረኺባላ ዓለም ፀሐይ እስኪ ዓመት በዓል ከመይ ሓሊፉ እስኪ ነተመልከትና በመልከቱን በድምጽውን እስኪ يعني لي تسفازكي عمت بعل طعمي صبقيو صبق أحلفة يا ولا صراحة لا تلفزيون تقاي متقل له إن كلكم تختلتي أمنات كريستنا قاعد حكم كل فوتو يعني لي تسفازكي يعني لنا هالمسهاي كورات تملكتنا دقمنا رحوس بعل لدت كون لكم تمنينا زيناتنا كنسجر يكبر الناس يا زمن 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 بملختي هبوتات هايمانوتينا كنجمر كبرات تملكتنا بعل لدت يسوع كريستوس نتنخبر أبي قلولاو زلا تግራይ ንምድሓን بحادነት ንምስራሕ ብምትላም ክኸውን ይግባእ ኢሎም አካይድ ስራሕ መንበር ሰላማ ላዕለዋይ ቤተ ክህነት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይን ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት ዞባ ምብራቅን ብፁዕ አቡነ መርሃ ክርስቶስ በላሽ ፈራዊ ዋዲድዎ መለስ ዓለማት ቀርቦይ بعل لدت كلتشن 18 عام تمرت عبس بن داسلاسه بدمقت خبيرم ابت بعل سرخبو ليق ጳጳስ ሀገረ ስብከት ዞባ ምብራቅ አቡነ መርሃ ክርስቶስ بعل لدت አዳምን ሔዋንን በዝፈጸሙ ስህተት ደቅ ሰባት ን5500 ዘመን አበሲኦል ይሳቀዩ ከም ዝነበሩን ክርስቶስ ንአዳም ብዛትወል ቃል ኪዳን ተወሊዱ ደቅ አዳም ካብ ሲኦል ናብ ድሕነት ዝወጽሉም በዓል ይሎም ንአዳም ዝሃወ ተስፋ 5500 ዘመን እትፍጸምተሎ ካብ ሰማይ ሰማያት ወሪደ ካብ ጓልጓልካ ተወሊደ ከድህነካ የዝብል ተስፋ ሂብዎ ስለ ዝነበረ ካብ ድንግል ማርያም ተወሊደ ኣብ ቤተልሔም ኣብ ጓል ከፍቲ ኣብ ዝሓድራሉ ተወሊዱ እዩ ዓብይ ተስፋ ዘስንቕ ዓብይ ሞራል ንደቂ ሰባት ዝህብ ልደት እዩ ለማዓልቲ ነኽብሮ ዘለና بعل لدت ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንትነኽብር አበ ቅልውላው ዘላ ትግራይ ካብ ጸገም ክትወጽ እንትኾይና ምኽክር ሰላምን ሓድነትን ከም ዘድልውን አቡነ መርሃ ክርስቶስ ይገልጹ ትግራይ ካብቱ ዘላቶ ስጋትና ካብቱ ዘላቶ ቁልቁለት ንምድሓን ሓድነት የድልየና ምኽክር የድልየና ህዝብናን 5 ዓመታት አበ ከንዳ ተመዛቢሉ በጥሜትን ዝብን ይሐለቀሎ ዘበሉ አቡነ መርሃ ክርስቶስ መራሕትና ናብ ልበኖም ተመሊሶም ሓድነቶም አጠናኺሮም ተመዛበልቲ ናብ ምረበቶም ክምልሱ ጸዊዖም 5 ዓመት ዝኣክል ኣብ ዓብይ ችግር ከም ዘለ ህዝብና ካብኡ ሓሊፉ ተሪፉ ቀለብ አራዊት ይኾን ከም ዘሎ ለዓለም ግልጽ እዩ ስለዚ መራሕትና أي مرو لبوه يهوكم مستوعال يهوكم ناب حدا نملس ناب حدا نمصا نزتي زتشجر حزبنا ندحن زتسدد حزبنا مغيرنا نملس زتقوبط عدنا حاويرنا زتينا نملس ناب ملختي بريزيدنت غزو مهدار تግራይ እንትንሰገር ፕሬዚደንት غزو مهدار تግራይ ታደሰ ወረደ አበ ውሽጥ ዓደን ወፃን ዝርከብ ህዝብ ትግራይ በመንያት በዓል ልደት ናይ እንኳን አብጽሕኩም መልእኽቲ ሃም ሓላሊፎም ኣለው
بعد لدات نتنخبر أب مأخلات معقوة مزابلتي مكران موتن يبصحهم نزلوا مزابلتي نمملاس حبرتنا زتنا آخر اللوك خوني يقبعوني لهم يوهانس برهان والد ولو بعلدت أب أزيوز تحلال خطميت حمام عصوان سقاين زعبلو خينهم زبعلو وزلو تمزاول توغنات بمحجاز كنوعلو يقبعلهم بريزيدنت جزاوي من محجار تدراي تادس وردم ثم بريزيدنت بمغنات بعلدت نايمكو عمس حكم ملقتي أب زم حالف اليوم ناز قداي زي تقاسوم نايمكو عمس حكم ملقتي ببيت صحفات بريزيدنت جزاوي من محجار تدراي أبيلو نابي تلفزيون تدراي استلأخ ملقتي بريزيدنت جزاوي محجار تدراي تادس وردم كم زم ملقتهم أبو وشت عدن وصعن انزلو تقارو ملا تقتلت ابنة كريستنا أب زم حالفو ملقتي نحمشت عمتات أب سقاين مكران كوينهم أب معقوت مزابلت زحلفو زلو وقنات قدات أكل حربانياتات سدرا سواتن كمون أب سلامن من رجعن استوافر حيلتات تتغراي انكوا عن معلدت إياس كريستوس بسلام مبصحكم أبصحنا قبلو سنايت منيتهم قليصم بعلدت أب أزيوز تحالخ تميت حمام عصون سقاين زعبلو خوينا النوع زلنا بعلي زولتهم بريزيدنت أب ما أخلت مزابلت حصات زتقاو حص أجبت مزابلتي أب ملا كالوت ما أخلت مزابلتي زل عصو يلم نزيز أجمز تردقهم كاب استفالي كرنعت عالم نمدقافن علنا لكم نمبالن زرعكم ودقافن حاليتن لعل كبري زبوها ويزبلو بريزيدنت جزاوي من محضر تقراي تحدث ورده أبي حصات زبس حص أجب نمقلال زرعنايو سناي تبقسو حاليتن دقافن أبي كالوت معقوب تمزاولتون تخورت خجبرن زبعل انتنا خبرون تمزاولت وجنات بمحجازن كخون كم زقباء تساوعيت أغربهم تمزاولت وجنات نحمشاي تختاتلتي عمتات أبي زلوا بهوت كصنحو زجبركم ودقاف زدنا أري زولو بريزيدنت تحدث ورده نايت تسقم مسرتاو مفتحي تمزاولت وجنات ناب مربوط مملاس بمخانو نزي تجبراوي نمقبار كله زكالو كل مداو دقاف كم زقصلالو زلن منت لعلي كبلو ملقتهم أم حلالفهم بعال لداتن هو سلستن عالم لخاوي فلتو كهلوم مس عالم لخاوي تكالات يسرح له يلو بيرو ባህልን ቱሪዝምን ትግራይ እቲ ቢሮ ምስ ተካላት ሃገራት እንግሊዝን ስዊድንን ኣብቲ ከባቢ ዝርከቡ ሓድግታት ንምዕቃብን ንምፍላጥን ይሰርሕ ከም ዘሎ ድማ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር ኣጽብሃ ገብረዝጋብሔር ተዛሪቦም ሁራ ሰለስተ ድምቀት ተጋሩ ግርማ ትግራይ መቐረት ህይወት መግለጽ ሓበራዊ ሓጎስን ፍሳሃን ኣብነት ሙሉእነት ዓብይን ንእሽተይን ብምክባር ዝነግሰሉ ዓብይ በዓል እዩ ኣብ ሁራ ሰለስተ በይንኻ ወይ ውሒድካ ከም ዘይድመቕ ኣብ ኩሎም ጸገማት ትግራይ ባዕላዊ መፍትሒ ብውሕሉል ጥበብ ንምንዳይ ግዳማዊ ሽርሕታት በዲኻ ንምውፃእ ከም ደቂ ትግራይ ኣብ ብሔራዊ ረብሓ ዓድና ንኽንሓብር ዓብይ ትምህርቲ ዘለዎ ክብረ በዓል እዩ ቢሮና እውን ናይ ቱሪዝም ኢንቨስትመንት ክድግፍ ዓለም ለኻዊ ኣፍልጦ በዓል ልደትን ሁራ ሰለስተን ክረጋገጽ ክሰርሕ ምስ ናይ እንግሊዝ ተካል ኣብ ዛሬማ ጊዮርጊስ ብ$260,000 ዝተጀመረ ካብ ኣሊፍ ፋውንዴሽን ዝተረኸበ ሓገዝ ጽገና ተጠናኺሩ ክቕጽል ምስ በዓል መዚ ሓድጊ ኢትዮጵያ ዝተጀመረ ናይ ቅድስ ስላሴ ኣጽቢ ጽገና ናብ ተግባር ክሸግር ምስ ናይ ስዊድን መዳርግቲ ኣካላት ኣብ ድርሰራ ሚካኤልን ካልኦት ሓድግታት እውን ተመሳሳሊ ዕድል ክርከብ ጠንኪሩ ኣብ ጎንኩም ኮይኑ ከም ዝሰርሕ ብዛጋጣሚ ዝክገልጽ ፈቱ በዓል ልደት እንትነኽብር ዝተመዛበለ ህዝቢና መረበቱ ዝምለሰሉ ግዛኣታዊ ሓድነት ትግራይ እውን ዝረጋገጸሉ ክኸውን ከም ዝግባውን ዶክተር ኣጽብሃ ገብረዝጋብሔር ረድዮም ድሕሪ ኩናት ጽንተት ኣብ ትግራይ ህይወት ከቢድ ዝገበሮ እቲ ቀንዲ ሓላፍነት ኩናት ዘጥፎ ቁሳዊ ሃፍቲ ምምላስ ጥራሕ ዘይኮነስ ዝተሃሰየ ሞራል ማሕበረሰብ ዝቆሰለ ሕሊና መሊኡ ዘይተሓከመ ጀግና ተጋዳላይ ንብዓተን ዘይደረቀ ግዳያት ኩናት ኣዴታት ደቂ ኣንስትዮ ከምቲ ኣብ ሕፃፅን ካልኦት 146 ማእኸል ማዕቀውን ዝረአ ዘሎ ብጥሜትን ስእነት ሕክምናን ዝሃልቕ ዘሎ ንጹህ ወገን ዝተራኸሰ መንነትን እምነትን ኣብ ሓደቓ ዝወደቐ ስርዓት ዝተበላሸወ ምስሊ ዓዲ ዝደኸመ ማሕበራዊ ምትእስሳርን ምምላስ ብዝተፈለየ ዓቕልን ዓቕምን ዝሓትት እዩ ኣብ ከምዚ ዝበለ ከቢድ እዋን ግደ ባህላውን ሃይማኖታውን ክብረ በዓላት ኣዝዩ ልዕሊ ዝግመት እዩ መብዛሕትኦም ክብረ በዓላት ንሰላም ንሓድነት ተስፋን ብሩህ መጻኢ ትግራይን ዳግም ሕወየት ዳግም ህንጸት ትግራይን ፍሉይ ትርጉም ዘለዎም ኣስተምህሮታት ክዋነታት ጸጋታትን ዝወነኑ እዮም ሓድነትና ኣስጢምና ተመዛበልትና ናብ መረበቶም ክምለሱ ግዛኣትና ውሕስ ክኹን ሓቢርና ክንሰርሕ በዛጋጣሚ እዚ ጻውዒትና ነቕርብ
بعل هفتي زرو قبل ليبانوس بمخنيات بعل لدت 2018 عام تمرت اب معقوبه تمزابل 7 كاري مقاله نزركبو تمزابل زوا معراب تግራይ እንግዶት ምሳሕ ገይሮም ኣለው ገነት ካሕሳይ ተኸታቲላቶላ بعل هفتي زور قبر ليبانوس بمخنيات بعل لدت اب كتما مقله 7 كاري عقبهم نزركبو تمزابل زوا معراب تግራይ እንግዶት ምሳሕ ገይሮም عبد سنة سرعة مساحة ترخبو مرحت هايمانوت تمزابلت وجنات تسباسني قم صباح كحسبون حادنتهم كاستمون مالختهم أم حلالفهم. إتو أدكام زخانة تحساس معنا إتعقل كوين للا تحساس معنا إتو أمامات مزمز للا كوين للا تحساس معنا تستغاقلو እግዚአብሔር አምላክ ዝመላለሶ ዝህዝብዚውን ላብ ገዝኡ ለአትወሉ ጊዜ እግዚአብሔር አምላክ የምጸልና እግዚአብሔር ዝሃበና ሰላም እግዚአብሔር ዝሃበና በረከት ብሰዋስ ኢና የኢና ዘለና ግን በህይወት ምህላውኩም ዋጋ ሀብዎ በህይወት ክትጸንሑ ተጋደሉ እተምትሕልላ እተምድግጋፍ እተምርድዳ እተምድመማጽ እንብሎ ኣብ ማእኸልኩም ይሃሉ انت زي تدقاقفكم انت زي تدمامسكم بهوات كتصنح يتخذون تميت رح يكون ان هو ذات افق حدنة مساني كم تمسأل كرسوس معه زي فلك قلنا مدلاو زليو كم مدلاون تسفى بزين وقرات قل كندالو خمس قبلنا قل ازملك تزيك نقرأكم يدن بحيل فتاري حدا معاتك تفلسيهم بحيل اكزيابير حدا معاتك تفلسيهم كبرن اكزيابير يقول سلات من السينما تسفاي تورط بعل هفتي زور قبر ليبانوس بوغنوم حزب تግራይ ተመዛበልቲ ወገናት ዘሕልፍዎ ዘለው ስቃይ ብውነት ተረዲው ሓገዙ ከተናኸረን ብፍላይ ድማ ፌደራል መንግስትን ግዚያዊ ምሕዳር ትግራይን ተመዛባሊ ኣብ መምላስ ክሰርሑ ጸዊዖም ሰብኣይ ገብረካ ዝኽእል ምሁር ገብረካ ዝኽእል ህዝብኻ ላብ ልሕሸ ህይወትን ላብ ልሕሸ ለውጥ ክትምጽተለኻ ጥራሕ ተዘይ ኮይኑ ህዝብኻ ረሲዕኻ እትመርሖ ህዝቢ ረሲዕኻ እትገዝኣተ ማሕደራ መርየት ደብሪኻ ኣብ ዕፁ ገዛ ኣነነት ዝበሃል መድረኽና ከይድካ ኮፍ ምባል ጽቡቕ ኣይኮነን ኩልኹም ውድባት ተሲኹም ህዝብኩም ረእዩ መጀመርታ ዘላቕ መፍትሒ ናብ መረበትና እንትንምለስ ዝበሉ ተመዛበልቲ ወገናት ንዝተገበረሎም እንግዶት ምሳሕ በመመስጋን ካልኦ ሰብ ሃፍቲ ነሰናይ ተግባር ክስዕብዎ ተላብዮም ብስሩውን ቃላት ኢልናዩ ክሳዕት ምለሱ ንኹየ ተኾነ በቀረባ ግዜ ተኾዱ ተዘይ ኮይኑ ግን ንኹየ ጎንኩም ይዝለና ኩሉ ግዜ ዓመት ይመጸና እንደ ሃፋቱም ኮነው እዮም ማዓት ሃፋቱም ሰብ ዓቅም ኮነው እዮም ጀሚርዎ ስለጸንሐ ግና ዘሩ ገብረ ሊባኖስ ላበልና ንሕና ውላ መስገና ምስተያው ዳኣመት ኮይኑ ሐምዲና ምስኡ ምቡዓና ብጣዕሚ ደስተኛ ኢና ተስፋ ነብረለና ተስፋ ሓደ ድሕር ፅሕላና ነብረለና ሳላ ህዝቢ መቐለ ሳላ ሓደ እርዳታ ተዘይ ኮይኑ ሰሪሕና ነምጾ ወይ ሰሪሕና ንረኽቦ ጥቕምታት የለን ላለመና ይንነብርን ልማና ይኣኽለና ዋ ብዙኢላ ተበላዕና ላትጎተትና ሓለዋ ዘየብና መብራህቲ የብና በቃ زي سلنو لعلنا حنا وقرا غزي لمربتنا كنمندسنا ندلي مكتل امبحداري زبا معرب تግራይ አይተ ተስፋ ማርያም ገብረ መስቀል ወሊ ፕሪቶሪያ ብዘይ ምትግባሩ መከራው ዝናው ሕዘሉ ህዝብ معرب تግራይ ህዝብ ትግራይ ዝጀመረ ህጹጽ ሓገዛት ብዝተወደበ መንገዲ አጠናኺሩ ክቅጽል እጸዊዖም ኣብዚ ሰሙን እዚ ልዕሊ 17 ቢልዮን ቅርሺ ለተመዛበልቲ ህዝብና ተዓዲሉሎ ኣብዚ ሰሙን እዚ ልዕሊ 5000 ሊትሮ ዘይቲ ለተመዛበልቲ ተዓዲሉሎ እዚ ምን ንቕናቑዚ ኣብ ምቕጻል ህይወት ህዝብ ምዕራብ ትግራይ ናይ ባዕሉ ትርጉም ኣለዎ እዚ ህዝቢ እዚ ናብ ቦታኡ ክምለስ ኮይኑ እውን ብህይወቱ ክህሉ ኣለዎ እዚ ህዝቢ ኣብ ዘለዎ ክቕጽል ኮይኑ እውን ብህይወቱ ክህሉ ኣለዎ ብህይወቱ እንድሕር ክቕጽል ኮይኑ ድማ ሓገዝ የድልዮ በዓል ሃፍቲ ክብሮም ደስታ 1.5 ሚልዮን ብር ኣብ ማዕቆብ ተመዛበልቲ 70 ካሬ ዝርከቡ ወገናት ገንዘባዊ ሓገዝ ኣበርኪቶሎ እተስተገብረ ገንዘባዊ ሓገዝ 600 ተመዛበልቲ ወገናት ነብስ ወከፎም 2500 ብር ከም ዝኾነ እውን እዩ ተገሊጹ ዘሎ ገብረ እግዚአብሔር ገዳሙ
በዓል ሃፍቲ ኮብሮም ደስታ መቐልጸል ተወላዲኡ ኣይተ ደስታ ረዳ ዝገብርዎ ዝነበሩ ድጋፍ ንመዕለው ዳኣም ዝኸውን 1.5 ሚልዮን ብር ናብ መዕቆብ ተመዛበልቲ ሰብዓ ካሬን ዝርከቡ ን600 ተመዛበልቲ ወገናት ነፍሲ ወከፎም 2500 ብር ድጋፍ ከም ዝገበረ ገሊጾም ኣነቱ በዝሒ ቅርሺ 1.5 ከም ዓቕመይ ልገደደ ስቶም ኮሚኒቲ ኣዋቂዐ زين حدنا حمشتني إلمس ناقر خوام باي خامت خوين الجدادة محكمي لسانا مجزي خنين مجزي لسانا نيو خالينو مو بكش تحش بهالحساب كلتش حمشتني حادثة عقمي بعلت بيتو ويزرو سلام كيدان بقدان السمازاول وقنات ناب مربوتهم كساب زملسو بغلصالنت حاجز كم زغوري زاربام بزح ችግር ለሎ ህዝቢ ኢኒና እና በቃ እዚ ሰብዓ ካሬ ዘለው እንትን ናአውደ አመቶም ዝኾን ንሽተይ ወላ ንሓንቲ ደርሆ ናአውደ አመት ለኾና ተኾኖምያ እንበ ዓብይ ብዙሕ ኮይኑ ይኾነይ ዝ ቅርሺ ማለት እዩ ግን በቃ ብከምኡተና ተላዓዒልና ኣብኡን ሓግዝ ተባሂልና ኢና ናውዚ መጽና እና ተሰምዐና ሓጎስ መግለጽ ይውል ደስ ይልኒ ሓገዝ ተገበረሎም ተመዛወልቲ ወገናት ብወገኖም ዝተገበረሎም ሓገዝ ብምስጋን ዘላቂ መፍትሒ ጸገሞም ግን ናብ መረቦቶም ምምላስኮም ዝኾነ ገሊጾም يغنيلنا بكل شيء بكل العود عمات محقوسينا العود عمات مقصدينا لهاكمنا يغنيلنا زمحوات يغنيلنا خبرتها ولنا لا طفاكم وزقاوي هري تكلكم حاجه قد عدنا خنملس إنا تصفى نقبر تقي من نير زاود عمزة واي برك قدس يهون هي من الله كافي تكاتو غزاي مصدق يبون سودان نيو سوون كراها يلدلي عبي انجرا يحوقا عبي عدما يحوقا زودي ዩኒቨርሲቲ መቐለ ቀጽሪ ዓይደር ቦርድ ዝመርሖ ትካል ገባር ሰናይ ንልዕሊ 300 ተሓከምቲ ብምኽንያት በዓል ልደት እንግዶት ምሳሕ ከም ዝገበረ ኣፍሊጡ ገብረመድህን ተወለመድህን ዩኒቨርሲቲ መቐለ ቀጽሪ ዓይደር ቦርድ ዝመርሖ ትካል ገባር ሰናይ ብምኽንያት በዓል ልደት ኣብ ሪፈራል ሆስፒታል ዓይደር ንዝርከቡ ተሓከምቲ ስነ ስርዓት እንግዶት ምሳሕ ኣካይዱ እቶም ተሓከምቲ ሰብ ሞያ ጥዕና ሪፈራል ሆስፒታል ዓይደር ካብ ሞያዊ ግልጋሎት ሕክምና ብተወሳኺ ኣብ በዓል ልደት ዝገበረሎም ሰብኣዊ ሓገዝ ዝምስገንን ዝንኣድን ይብሉ ዘይተጸበና ንግሪ ብጣዕሚ ሓሪፍ ቆንጆ ጽቡቕ ቁርሲ ቆሪስና ኔና ሓሪፍ እዩ መጀመርያ ግዜ እዚ ከምዚ ዓይነት ብዙሕ ኣጋጢሙኒ ይፈልጥን ከምዚ ሎም መዓልቲ ግን ብጣዕሚ ደስ ኢሉኒ ካብቲ ገዛና ሓዲግና ልመጣናዮ ዝበለፀ መችውና ውዒሉ ደው የብለና ዓድመይ ጥዒና ገርና ሰናድእትና ሓካይምና دو يبلنا دكاترنا إن نحنا كابيز كمان أنت لو كابيز دوزي إنه يمسكن على دكاتر مسكنه وما يوم المسكن دكاتر وزيقون ما مهرنا خلينا لأنا أو دعمت كينو لأنا الدجاج سلا أنا ما جاجبه نمسكنه بطعم أكاو بورد تتكالن فوليك إلى حكمنا متبحتي دكتور فاسيكا عمد سلاسي أفتو هوسبيتال زركوبو 300 تحكمتي كاب استفلالي تكالات حاجز بمتقللاش እንግዶት መሳሕ ከም ዝገበረ ይገልጹ ናይ መቐለ ዩኒቨርሲቲ ዓይደር ምትሕጋዝ ማሕበር ኒኣትና 2009 ተጀሚራ ስለዚ ምትሕጋዝ ማሕበር ታይ ዕላማ ሕሙማት ጸገሞም ሕሙማት ንምሕጋዝ ጸገሞም ስታፋትና ኣባና መሳርሕትና ዝኾኑ ጸገሞም ተሃለም ንምሕጋዝ ድም ድማ ትምህርት ቤት ኣሎ እዩ ኣብቲ ኮሌጅ ኣብኡ ዘሎ ተማሃሮ ካብ ቅዱሳት ትካላትን ተጋሩን ኣኪብና ቅርሺ لما أنتي ناي مسح انقدوت كنقبريو تو حسابنا لعلي 300 سبات لما أنتي حمات لو عيدر لازم نظام سبات كم زيجركا فقرها حلت كان مقلاص نقبر بزبل يو تأهيبنا أكاد سرح ينفرس مقالق أسرع عيدر بورد زمرحة كال جبار سناي أيت سامي الجبريوات أبد الرؤوت بعال محبرك الطباوت أجماعات نزجات أمم 5 سرحتنياتات أوتو هوسبيتالون جنزبا وحجز كم استجبرن أتي عرسة متحججاز تتنا خيرو كم زغسلن يزاربون سرحتنياتات تكون خباب 5 سرحتنيا صافنا مسارحتنا تحت إيكونوميا وتجمع زركولا ومن حجازنا جميرنا بالتخاله عامي تمالي ያው ብውስን ብልተኻለ ለምሕጋዝ ሰሞኪሩ ለቐጻልውን እዚ ተጠናኺሩ ክቐጽል ኣለዎ ኢና ንብል ምክንያቱ ሕዚ በዓል መፀ ጥራሕ ይኾነይ ያውቱ ወገንና ኣብ ሕክምና ልከው ወገንና መሳርሕትና ኢኮኖሚያዊ ፀገም ንገብሮ መሳርሕትና ኩሉ ግዜ
ኣብ ጎኒ ክንኾነሉ እኒአና እቲ ትካል መርአያ ስራሕን ሓገዝን ዘበርኮቶ ኣካላትን ሽልማትን ኣፍልጦን ሂቡ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝርከቡ ኣባላት ማሕበር ልምዓት እገላ ልዕሊ 1.9 ሚልዮን ብር ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ዝዕቆቡ ልዕሊ 1.9 يغرت حزون أب كتم أشتري عند أسلاس نزعقبو مقباو حجز كم زجبرو أمرار حتى محبر جليزهم الحجز أب بيت مرتي صهاية بيت مرتي فرس وقتن حفشاوي كلا يبرك بيت مرتي صهايين زعقبو حموشميتن 4 تمزابلتي كم زت خفافلة أمرار حتى محبر أبريهم صعب خاربي እቲ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ፀገም ሓደጋ ዘሎ ህዝብና ካብ ዝተፈላለዩ ፍላት ዓለም ዘለው ተወለድቲ ብዝተኻእሎም መጠን ነቲ ኩነታት ክበፅሕሉ እንዳተጓየ ኢና ጠኒና ስለዚ ማሕበርና እውን ከም ማሕበር ኣብዚ ጉዳይ እዚ ናይ ባዕሉ ዝኾነ ኣስተዋፅኦ ክገብር ዕላማ ገይሩ ዝጓዓዝ ዘሎ ማሕበር እዩ ኤርትራውያን ኣሕዋትና እውን ኣብቲ ኣብዚ ኮፊ ዘሎ ዝሓገዙ ኣለዉ እዮም ተመስግንዎም ኣለኩም ኣነ ክብሎ ዝኽእል ከዓ ብጣዕሚ እቲ ህዝቢ ከብድኻ እዩ ዝበልዕ እዞም ማሕበር ደቂ ገላ ኣብ ስራኤል ዘለው እቶም ዝገደዱ እዮም ረኺቦም ዘለው ሕጂ እውን እቲ ሓገዞም ቀፃሊ ክኾኑ ኣለዎ በዚስ ክዕገት የብሉን تكال جوار سناي آيس بمهنيات بعال لدات نلعل حموش ميت تتسجم مهزانات نبرتي كتمام مقالة إنجروت مسحجيرو توم مهزانات كابت تتصبين التناقيفهم نعم ربتهم تماريسهم مسدراهم كوينهم تمرتهم بزجب عنك مهاروز ملكتهم أكلات تغرت كجبروا لدماء تساوي ثاري ولا إنجروت مسحست جبر لهم وجنات كابت شوعتين كفلات كتماتات كتمام مقالة استململو بسنك جنوسايد أو كينات ولدهم زسانو دك سوعاتن تمزملت وجنات مخانم وأن فتس أمسرح تكال جوار سناي آيس آيت بسترات مسفن أبرهم بجنوسايد أو كينات بعشحات وتصرف هزانات كم مربتهم كم استمزابلوز جلسوا مكتل حلاف بيرو محبرة وجداي يقدر متكلم تجري عيته جبر سلاسي تركة تجمعات هزانات تجري بزل قناة المفتاح زي تمزابلو وجنات نعم مربتهم بمملاسن تتجمع وجنات بمدقة فنيو زخوني لهم كم زبط مسارتنا مرهود اسفاي كابزي بموصال أبز على تزيد تفتسم زخرينا كنقرب قدمي 4 عامات لك كم زعلت تحساس 20 تشعات تنكلتشان 10 4 عامة مرات من قصدي إثيوبيا بطبيعة ددبيت وعيبهم زنور تمزابلت زوا معرف تግራይ بدرون ዝጨፍጨፍሉ ዕለት ይነሩ በተመሳሳለ ዕለት 2013 ዓመተ ምህረት ኣብ ወረዳ ኢሮብ ጣብያ ዓሊተና 13 ኣባላት ሓደ ስድራ ቦራሪ ሰራዊት መንግስቲ ኤርትራ ዝተጨፍጨፍሉን ነባራይ ህዝብ ወረዳ ኢሮብ ድማ ነቶም ብግፍዕ ዝተጨፍጨፉ ወገናት ከይቀብር ቦራሪ ሰራዊት መንግስቲ ኤርትራ ዝተኸልከለሉን ዕለት ይነሩ እቲ ዝተገበረ ጨፍጫፍ ካብ ኣርካይቭ ቴሌቪዥን ትግራይ ተወኪሱ መሳርሕትና ዮሃንስ ብርሃነ ከም ስዕብ ዋዲድ ወሎ ተኸታቲልና ንመለስ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብዝተፈጸመ ጀኖሳይዳዊ ኩናት በመላእ ከባብታት ትግራይ ዘስካሕኩ ጨፍጫፋት ሰላማዊ ወገናት ተፈጺሞም ሰራዊት መንግስቲ ኢትዮጵያን ወራሪ ሰራዊት መንግስቲ ኤርትራን ተስፋሕፋሕቲ ወረርቲ ሓይልታት ኣምሓራን ድማ ኣብ ጀኖሳይድ ትግራይ ቀንዲ ተሓተቲ እዮም ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣብ ወረዳ ኣስገደ ጣብያ ደደቢት ኣብ ቤት ትምህርቲ ዕቑዮም ዝነበሩ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ካብቶም ብሰራዊት መንግስቲ ኢትዮጵያ ብድሮን ዝተጨፍጨፉ ወገናት እዮም ህፃናት ኣዴታትን ብዕድመ ዝደፉ ኣቦታትን ድማ ንምእማኑ ብዝጸግም መልክዑ ግዳይ እትጨፍጨፍ ኮይኖም እቶም ብድሮን ዝተጨፍጨፉ ወገናት ግን እስካብ ሕዚ ፍትሒ ኣይረኸቡን ነዚ ዝተጨፍጨፉ መንግስታት እውን ተሓተቲ ኣይኮኑን ታሕሳስ 29/2013 ዓመተ ምህረት ወራሪ ሰራዊት መንግስቲ ኤርትራ ኣብ ወረዳ ኢሮብ ሰላማውያን ወገናት ዝጨፍጨፈሉን ብፍላይ ድማ ካብ ሓደ ስድራ 13 ወገናት ዘቐተለሉ ዕለት ነይሩ መንእሰይ ጳውሎስ ኣብርሃ ነባራይ ወረዳ ኢሮብ ጣብያ ገመዳ ኮይኑ ምስቶም ዝተጨፍጨፉ ወገናት ተቐቲሉ ተባሂሉ ዝተደርበየን ከም ዕድል ካብ ኣፍ ሞት ተሪፉ ንምስክርነት ዝበቕዐን እዩ እንተ ኸይና ሃድም ኢሎም ቀሲልኩም ክድና ተባሃልና ብእግርና ብእምንን ብዕንጨይትን እናውቅዑምና ብዛ ጽርግያ ሕዝና ንከድ ነይርና ፊሻዓብ እዚኣ ማይ ነበረትን ማይ ንእሽተን ናፍቲያ ጽግዕ ኢላ ነይራ ብዛ ደረቅ ሖፃ ነይራ ኣብዚኣ ሱቅ ኢሉ ሓመድ ነይሩ ብዚ ካብኡን ድሓር ኣነ ካፍቲያ ናፍቱ ክሰግር ሃድም ምስ ጀመርኩ
أبزي نيروم يوم وكاب دحرت أنا نيو كحد من كله خاب كلت بوتات بتي التهارين خابون نفتي ما يتدربي بكدمة نيرون دراس خابون دحر تدرس نيرو خابون موسيه سامورا آرون يتي ودحش باتولا أنا بدحرت ينير أبرها عوت بزاتن بقى بزا كوفلنا تسلفنا هنا كوفلنا زنبرنا أبتوان بورار سراويت منغستي إرترا استجفجفو من أسي كابا حد سدرا 13 أبلات من بارمون سدرا قدياتن نبرتن يقلصو بقولنا مصيافتا تقال كلي كلكل مسبل كوسي تاربا بقى مايسي كاي حاجه رأي دم مالتي دقاي سلسته أمو أتي دمو كمز عينة في عرسي أيسن حنان نسألك قلقو فلف كي تجبره مقولبب كي تجبره تبهيلنا نقولبب زي جبر عين برن نسأله ونزي خدنا عين برن عشايته سدرا قدايتن نبرتي ورد عروبن نتوم بقفع استجفجف وقنات كقبرون فقاد كابا وراري سراويت منغستي إرترا كرخو قد نيروم دحرق نديل منا كمستقور دما مرحي هايمانوت أبا قعش أبراهام يمسكرو إذا أبزع 13 رساتات الله أبزع بوت إن أبزع كبابي زي المد تاريخ بيتكريستيان نابزي أن تاريخ حزب إيروب كمزة عينة قفعي كمزة عينة بحادة أبحادة معالتي 13 رساتات أموخا قباري زي بلو بتوحود سباتن 4 كهناتن بتاريخ الليتنا إيروب حزب إيروب وعلي بريتوريا كابا زحازو من الطبطات كابا مكل خال سراوت إثيوبيا وطعي زلو عطوقات كابا مريت تግራይ موضوع زبليوم انتخونا جن وراري سراوت منغستي إرترا كساب حزي كابا مريت تግራይ أيوتن عطوقات ورد حيلتات أمحراون كموم سلازخونا أدرادرتي وعلي بريتوريا حزب تግራይ كابا زنتت كدحنو تتصبيت كل تግራዋይ يقوين اللهم ተጋሩ ተማሃሮ ዓለም ለኸ ዩኒቨርሲቲ ኣሜሪካ ኣብ ኣፍሪካ ብልዕሊ 800,000 ብር ወጻኢ ዝተገበረ ናውቲ ሓገዝ ናውቲ ሕክምና ንወረዳ ሰሓርቲ ብሓገዝ ኣበርኪቶም ነቲ ሓገዝ ዝተረከበ ምምሕዳር ወረዳ እቲ ናውቲ ሕክምና ሞት ኣዴታትን ህፃናትን ዘቃልል ከም ዝኾነ ብምሕባር እቲ ሰናይ ተግባር ድማ ኩሉ ክስዕቦ ተላቢሉ ጥዑማይ ገዛኢ ዋዲድዎ ኪሮስ መሓር ከቕርቦ እዩ تمهاريت بيتلهم جيتاچون تمهراي سامي الابرهان اب عالم لخ يونيفرسيتي امريكا افريكا اب كينيا نصا عدل تمهرت رخيبهم يمهارو كاب زلو تمهاريم ازم تمهارون مسكايوت محازتهم بمخان كينا سعو اب تግራይ اب زغاطم عنوت مسرت المعات مصنعت بمكياد اتعدل تمهرت زهاوم ماستر كارد فاونديشنن زمهارلو يونيفرسيتين كالوتن بمتحبار بلعلي 800,000 بر وصاي ناوت حكمنا نبيت صحفت عنا وردا سحارتي بحاجز كم زهاو قليصم ماستر كارد فاونديشن بزغبرلنا فند زوم تريوم لهم ناي حكمنا وحت سحارت وردا نمحجازينا مصينا بزح ጉድለታት ከም ዘሎ ይርዳእና እዩ ካብኣቶም ቅድሚያ ክዋሃው ዝግብኦ ነገር ኢና ናይ ጥዕና ጉዳይ ኮይኑ مس وليد عديتات تتحازة كنسرح حاسبنا كاو كافتم بتعمل استوجد ورداتات كوينو زرخبنايو ناي سحرت وردات سلازخنا ناي حجز فند حاتيتنا بزرخنا مسرت لعلي شومنت بيشح بروت تتجبرلو ناوتتات نوليد زخون زحجزون أو تتات حاجة ذكرنا مالتي. بتوسخي تمهرون أبتعنان كالوت مسرة المعاتن زبصح عنوة المحواي أوش تعدن وزعن زركب تجراين فتاو تجراين كسر حلو تلابيوم تمهرون حاجزهم التناخيرهم كم زقصل دما جليسهم مكتل حلافي بيت صحفت عنا وردا سحارتن متحاوري أديتاتن نساناتن أي تتسجاي جدي مسوليدن حرسن تتحيزو زمز حمام فيستلا المنكاي زل على قد زلوم ناو تحكمنا كابزوم تمهرون كالوت تكالاتن كم زرخو جليسهم يتوزني حاجز موسي زلو تناي صقمنا زلو ناي توردانا بفلاي ديتات مسوليدن حرسن تتحيز زلو ناي ديتات زولدالو كوتش بال دليوري كوتش لنا وانا صقمنا زلو صقمنا بتصنعات مسارات كان عندنا تفتحلنا لماتي
ካብኡ ተመሳሳሊ ንዑ ክሕግዙ ዝኽእሉ መሳርሕታት ናይ ስትራቴጂ መግበሪ ኣውቶክሌቭ ዝበሃል መሳርሒ ሆነይ ነርባዕቲን ጥዕና ጣብያ ትዝነበረና ፀገም ሓደ ፈቲሕና ኣሎ ማለት እዚ ሓገዝ ልዕሊ 20 ናውቲ ሕክምና ዘጠቓለለ ኮይኑ ንኣርባዕተ ጣብያታት ጥዕና ከም ዝከፋፈል ገሊፆም ኣብ ወረዳ ሰሓርቲ ካብ ወርሒ መስከረም 2018 ዓ.ም ጀሚሩ ብሰንኪ ሕፅረት ነዳድን ናውቲ ሕክምናን 3 ሞት ኣዴታትን ህፃናትን ከም ዘጋጠመ ዝሓበሩ ኣይተፀጋይ ዝምልከቶም ኣካላት ዝፀገም ንምፍታሕ ደገፍ ክገብሩ ሓቲቶም كبرات تملكتي تلفزيون تግራይ ነዝዕለት ዝሓርናዮም ዜናታት ኣብዚ ክንክንበት ምሳና ፅንሕም ስለ ዝተኸታተልኩም ካብ ልቢና ነመስግን ንመላ ተኸተልቲ እምነት ክርስትና ደጊምና እንኳዕ ንበዓል ልደተ ክርስቶስ ኣብፅሓኩም ክንብል ንፈቱ በዓል ልደት ናይ ሰላም ናይ ፍቕሪ ናይ ረዋ ክኾነልና እውን በዚ ኣጋጣሚ ንምነ ብሩህ ግዜ